Queen Festival के Magician Amy Khan Yeneza. Ready? پاکستان گلی گلی بادشاہ آواز میں ناراضی گلی گلی بادشاہ ڈینگ ڈانگ تو نگاہ دے اپنا تو جادو اور اسی کے ساتھ میجک شو سٹارٹ ہاتھ چھڑا کے تیرے سارے
شکریہ پاکستان
Hello. हाँ मजे हो का हाँ यार उस गाड़ में आजे योकस बता सुधर तरो गाड़ में और यो मजा किए डंबे क्यों पुसेंगे हम पकड़ा یو ایٹم داغی نفس بیا خاکا اوسا ہم تو خیفہ دلتا ہوں دلگا بلتا راشا پر رو خیجا آغا دو ماشو من تس ام راشی دوارا دوارا راشی باس امیک لگی باس خواہ اوس تاسو مہربانی ہو کہ روز تو فرسو باندھو گرائی تھا بالکل نکاریا مہربانی ہو کہ لکھ روز تو شاید تاسو سے مخ کے راز آئے گا نا مخ کے رات لو سے ضرورت تم نشتہ روز سم رضے دے کو لو اترے گا اخکاری ڈول ہوتا لگ نو روز تو شاید موبائل والا لگ لگ خپا نشے گو رہے لگ ہونتا تاسو پہ کرسو کے نہیں مہربانی ہو کہ روز تو کسان ہوتا اخکاری کے نہیں لگ ہونتا پارام سرا خواہ سنگا وام جادو مزاو کا آغا سے خوکٹو لشپام لگی اتا سو نماری گئی خواہ اوز دائی تو گورا یو مزا خیائی ایٹم اینا پس ربیا نور سا اوزا دائی مات دا طرف نا دائی دا پارا مونگ سا رسی دی گیفتونا او کم گیفتونای بتا تشتا تا سو لکبر او گوری پر اسے لکلی دی اے مات اوز دا یو لاسٹو اتا سی گئی اور سے الٹا کہی جاتی اور دا ناس دا ستا ہو کہ رخ بزا ہوئی
په زور سره وای ام ما سره وای ام ما اوس بیا لاس داسې کوي بیا داسې کوي بیا به په دې باندې چوفکوي یا به جادو کیږي ٹھیک ده ام ما اوس جادو کوی دې دا پوز یو غره سره خپلې پوزې دې ورته غره نایس نوس واه واه او بیا دا وګوره او دا ته وګوره او تاسو